ها ڪندو ڇا آهين تون نڀاڳا؟ يار مان اصل وڏو فنڪار آهيان ۽ وڏو ڳائيندڙ آهيان ۽ بس ائين دنيا دنگ مان کان سواء. قرآن پاڻ پٽ هيتري مان سروس کاڌا تنهنجي ته ٻڌي به نه هلاڪ ته ٻڌي به نه مان. کيسٽ جي مٿون ڪيسٽ مان شاعر ته مان وٽ فون ڪرن ٿا ته بس ڪلام ڏيئي ڏيئي ٿڪجي پيا مان ڳائي ڳائي ٿڪجي پيس اڃا تائين مان چيو کٽيا ئي ناهي ڳائڻو. تون ڳائيندو آهين؟ مان ڳائيندو آهيان ڳائي ڏيکارائين. ٿورو ٻڌاء ته ساز ٻڌاء ٿوري ٿوري. اڄ منهنجي پاسي اڄ منهنجي پاسي تون ڪتو ويٺو آهين. اها ڪنهن کي چئي ٿو؟ اها چوندو لوسي ڪتو. اها ڇا ڪيو؟ شاعر جيڪو ڏي ٿو هڻي مان ڇا ڪيان؟ مان کي ته ڳائڻو آ نه. ڇڏ يار گهڻو آ منهنجي پٽ جي شادي آ تون گهڻا ڏيندين؟ پٽ جي شادي ته مان وٺندومانء سال ڏيندئي 50,000. 50,000 هاڻي شادي ۾ مان خرچ نٿو ڪيان توکي 50,000 ڪا ڏيان. هاڻي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ تون ڪيس ڪندو آ نه؟ ڪيس نه ڪندو باقي ڌوڙ پائيندو آ. الاء اهو هڪڙو اي پي ٿري هلائي ڳالهه ٻڌ. منهنجي پٽ جي شادي آ، تون رات اچ، توکي 10,000 پورا مان ڏيندس. نه ته پٽ تي تنهنجي شادي آ ته مان نه اچان نه مان ڇو اچان، مان اچان ته ڳائڻ لاء اچان نه، ائين چئو نه ڳائڻ. اهو تو چئو ڳائيندو ڏاڍو. ها ائين ئي چئو نه ڳائڻ لاء تون اچ نه پٽ جي شادي آ تون اچ ڪهڙو مونکي دعوت ڏي ايندو. دعوت ڇا منهنجي مٽ مائٽ آ، تون ڳائڻ اچ. هل تيئن مان ته ڳائڻ ايندو آهيان منهنجا پئسا. پئسا 800 روپيا ڏيان ٿو توکي ٺيڪ آ. 800 ڇا جا اي ڇا. 800 200. هي ته ڪرايو آ. آ ڪرايو ڏيان ايندو نه بقايا تنهنجي جيڪو گهور پوندئي اهي واپس وٺندومانء گهور مان ڪجهه ڏيندومانء ڪجهه پوء ڏيندومانء. هل سائين آ پوء حال في الحال ڏئي ڇڏ اهي ته ٺيڪ آ. ڪڍان. اينجانء ضرور ڪئيندو ته آهين نه. مان ڳائيندو نه آهيان باقي نچيندو آهيان. الله يار هاڻي هي 500 600 7 هي 800 ٺيڪ آ. هيڏي ڪرو نه ڳاڙها هاڻي مان کي ڪوڙو سمجهيو هوندي نه. نه نه اڳا ها اهو ڍولڪي وارو به ڍولڪي وارو به اٿي نه. يار ڍولڪي وارو مان وٽ نه ٿي ڳالهه ٿي سئون سڌو. ڍولڪي وارو نٿي ٿي ريت گهٽ ٿي نه 100 موٽائي ڏي 100 موٽائي ڏي. 100 موٽائي ڏي. ها ڍولڪي وارو نٿي نه. پوء ڍولڪي واري سان ڇا وڃي مان ڳائيندو هوس نه. مزو ڪيئن ايندو. اهو موڪارو مليندو آ. تو سان گڏ هو مري به مليندو آ. اڇا موڪارو ملايو ٿا نه هاڻي پٽ جو شادي آ موڪارو. ڳالهه ٻڌو هو ساز وارو اٿي نه اهو ڇا آهي لعنتي نه مان زندگي ڪري آهي به نه. سونگ وارو ته ٿي نه. ڪهڙو. هو جڪ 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 جڪ. خدا جي ڪو رحم پوي اهي ڇا ٿو چوين ٿو. اهو به نه ٿي. اهو ڪاٿي آ مان وٽ. سو ٻيو ڏي اهو به نه ٿي نه ريٽ گهٽ او مزو نه ايندو نه انهن کي. ريٽ جو ٿو گهٽائين تنهنجو. مزو نه ايندو ماڻهو کي ساز تي مزو ايندو. تون ڳائيندو ته مان باقي. ها ڌوڙ پئي تنهنجي زبان ۾ ڳائڻ وارو ٿوري ٻڌدا هو سازن تي مزو ايندو نچندا ڪيئن ائين نچندو نه ساز هلدا نچندو به نه. موڪارو ملائيندي نچندي. ها ها نه. ها اهو ڳالهه ٻڌو هو اهڙي جڪتار اٿي جلال چانڊيو هڻندو اهو اٿي لعنتي نه منهن مٿان ڀڃي هاڻي ڳايو ٿو سائين نه اها اٿي سائين اهو ته ناهي مان وٽ سو ٻيا گهٽ ڪر اها به نٿي پوء پوء لالچ پوندي جا اهو ئي کپي ته ڪو چانهه پيان ڪو ڇا ريٽ گهٽجي ويندي سامان نه تي پوء ڳائيندو ڪيئن بچيو 500 هاڻي ان کان نه تون نچندو آهين ٻيو ته هاڻي ڳالهه ٻڌ جيڪو اهو ماڻهو هو اي سائونڊ اٿي اي سائونڊ. ڳالهه ٻڌ نه هڪڙي منٽ مان آهيان ڳائيندڙ ٺيڪ آ مان جي ڳائڻ ۾ سوا ائين سمجھ ته سوا ائين مشهور آهيان. ها مشهور ته آهين. ڪلام تون ٻڌا نه ٿي اڃا تاڻي. ٻڌا نه آهن مان. ها نه موڪارو تڏهن نه مليل ٿين جي ٻڌيان ته ائين ماڪوارو ملجي وڃي ها نه هاڻي. ها هاڻي ڳالهه ٻڌو ميڪ اٿي. اڳي هيو ممتاز مولائي شاعر. ها. هاڻي ممتاز مولائي ٿيو فنڪار. ها. ٺيڪ آ هاڻي ممتاز مولائي ڳائي ٿو. ها. ظاهر آ ان جا ڪلام اسان جيڪڏهن ايم پي ٿري ۾ وجهي نه هلائينداسين ته پوء مشهور ڪيئن ٿيندا سنڌ جا فنڪار. نه تون ايم پي ٿري ۾ هلائيندين. اهو هلندو مان واپس. نه پئسا ڏي پئسا ڏي پئسا ڏي پئسا پئسا.